صحابہ جڳ توں وکھریاں شاناں پائیاں، سئیں دے صحابہ جڳ توں وکھریاں شاناں پائیاں، سئیں دے صحابہ جڳ توں وکھریاں شاناں پائیاں، سئیں دے صحابہ جڳ توں وکھریاں شاناں پائیاں۔ رب دی رضا دیاں اڄ تئیں قرآن وچ گواہیاں۔ جڳ توں وکھریاں شاناں پائیاں، سئیں دے صحابہ جڳ توں وکھریاں شاناں پائیاں۔ رب دی رضا دیاں اڄ تئیں قرآن وچ گواہیاں۔ سئیں دے صحابہ جڳ توں۔ سئیں دی رسالت ہی عینی گواہ صحابہ، سئیں دی رسالت ہی عینی گواہ صحابہ، تہوں تاں ہر امتی دے ہن پیشوا صحابہ، تہوں تاں ہر امتی دے ہن پیشوا صحابہ۔ ازلاں توں سوہݨے نال ہن، ازلاں توں سوہݨے نال ہن لڳیاں کیویں نبھائیاں۔ سبحان اللہ۔ اعلانِ رسالت۔ زندہ باد۔ اعلانِ صحابہ۔ زندہ باد۔ نعرۂ تکبیر۔ سوہݨے نال۔ او مدنی دی ہر ادا توں قربان ہوندے ڳئے ہن، مدنی دی، توجہ، قربان ہوندے ڳئے ہن۔ رب دی قسم اے تہوں تاں ذیشان ہوندے ڳئے۔ قسم اے تہوں تاں ذیشان ہوندے ڳئے ہن۔ کوئی منے یا نہ منے، ہاں، کوئی منے یا نہ منے، عزتاں خدا ودھائیاں۔ منے یا نہ منے، عزتاں خدا ودھائیاں۔ رب دی رضا دیاں اڄ تئیں قرآن وچ گواہیاں۔ سئیں دے صحابہ جڳ توں، صحابہ جڳ توں۔ میݙا مدنی سئیں استاد ہووے، او شاگرد ناکام نہیں ہوندے۔ بے شک، بے شک۔ رب تعالیٰ امتحان جنہاں دے، او انسان وی عام نہیں ہوندے۔ تے کرے مدح خود قرآن جیندی، تے کدی او بدنام نہیں ہوندے۔ نہیں ہوندے۔ تہوں طیب وی تعریف کریندے، اے جئیں محسن خام نہیں ہوندے۔ تے میں پچھیا ہے قرآن کنوں، میرے سئیں دے صحابہ کیا ہن؟ میکوں پاک قرآن جواب ݙتے، اے راضی رب دی رضا ہن۔ ہر لغزش توں محفوظ وی ہن، تے آپس وچ رحما ہن۔ بس طیب انہاں دی عظمت دے، ایہے بدر حنین گواہ ہن۔ سبحان اللہ۔ تے قربان نبی دیاں یاراں توں، جنہاں تن من دھن لٹوایا۔ انہاں دین اسلام دی ازمایا۔ دے صحابہ جڳ توں سب توں اے اعلیٰ ارفع ایمان ہن انہاں دے، سب توں اے اعلیٰ ارفع ایمان ہن انہاں دے، کامل تے سچے پکے ایقان ہن انہاں دے، کامل تے سچے پکے ایقان ہن انہاں دے۔ مدنی دے قدم ہر دم، مدنی دے قدم ہر دم پلکاں جو ہن وچھائیاں۔ آکھو یار، آکھو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہر جملہ قیمتی ہے، ذرا چیک کے آکھو۔ مدنی دے قدم ہر دم پلکاں جو ہن وچھائیاں۔ رب دی رضا دیاں اڄ تئیں قرآن وچ گواہیاں۔ سئیں دے صحابہ جڳ توں۔ توجہ نہ ہٹے، بڑی قیمتی ڳالھ، بڑی قیمتی ڳالھ کہ صداقت دا بادشاہ کوئی، کوئی عدالت دا بادشاہ ہے۔ صداقت دا بادشاہ کوئی، کوئی عدالت دا بادشاہ ہے۔ ملائکہ حیا کرن پئے، کوئی اتنا باحیا ہے۔ ملائکہ حیا کرن پئے، کوئی اتنا باحیا ہے۔ خیبر دے در دیاں ہن، خیبر دے در دیاں ہن دھجیاں وی کہیں اݙائیاں۔ تکبیر! صحابہ! صحابہ! اہل بیت! تکبیر! کریندا پیاں، ݙو فقرے باقی، آکھو سبحان اللہ۔ بدر دے میدان، بہت قیمتی بات۔ صحابہ دی راہ پئے تکیندے۔ تے احد و بدر دے میدان، صحابہ دی راہ پئے تکیندے۔ تے جنگلاں دے جانور وی الفت انہاں دی رکھیندے۔ جنگلاں دے جانور وی الفت انہاں دی رکھیندے۔ ٻکریاں شیر رل کے، ہاں، ٻکریاں شیر رل کے کیویں انہاں چرائیاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ذوق تے شوق نال نظم کرا پڑھدا، آکھو سبحان اللہ۔ ٻکریاں شیر رل کے کیویں انہاں چرائیاں، رب دی رضا دیاں اڄ تئیں قرآن وچ گواہیاں۔ سئیں دے صحابہ جڳ توں۔ محمد دے جانثاراں دی طیب توں کر غلامی۔ محمد دے جانثاراں دی طیب توں کر